خدمت لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ۔ آسیو تھام لو دامن مصطفیٰ، آسیو تھام لو دامن مصطفیٰ، پھر پڑھو رب کی رحمت پہ لاکھوں سلام، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بزم ہدایت پہ۔ السلام اے گلشن وحدت کے پھول، یہ سلام عاجزانہ ہو قبول۔ الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا مولانا محمد وعلی آل سیدنا مولانا محمد وبارک وسلم علیہ۔ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ، الصلاة والسلام علیک یا سیدی یا حبیب اللہ، الصلاة والسلام علیک یا سیدی یا نور اللہ، وعلی آلک واصحابک یا سیدی مکی مدنی عربی یا رحمۃ للعالمین۔ میرا اللہ سائیں، اپݨے حبیب دا صدقہ، پیدر پاک شہید کربلا حسنین دا صدقہ، یارھیں والے پیر دا صدقہ، ہزارݨ سائیں دا صدقہ، حسینݨ سائیں دا صدقہ، عثمانݨ سائیں دا صدقہ، مختیارݨ سائیں دا صدقہ، اپݨے کریم آقا دی آمد آمد دا صدقہ، سوہݨے دی پاک نعلین دا صدقہ، سوہݨے دی پاک ایں قدمیں دا صدقہ، ایں دنیا وچ آوݨ دا صدقہ، میرا اللہ سائیں، ٻیا کوئی عمل کونی، کوئی عمل کونی، بے عملے، بے سملے، کلے کوجھے، سوہݨے دی غلامی دا عمل ہے، ایہو وسیلہ پیش کریندے، میرا اللہ ساری جماعت دی حاضری، اساݙی حاضری قبول و منظور فرما۔ میرا اللہ سائیں، جیں تیرے محبوب دی بابرکت محفل سجائی ہے، میرا اللہ سائیں، بختلاݨی صاحبان کوں آباد شاد فرما۔ میرا اللہ سائیں، سریجہ صاحبان کوں آباد فرما، یاسین کوں آباد فرما۔ میرا اللہ سائیں، اساݙے عبدالرزاق صاحب جیڑھے جیلانی دے مرید ہن، بالاچانی خان ہن، اے عاشق معشوق ہن، انہیں کوں بھی شاد آباد فرما۔ تیرے محبوب دے گیت ڳمدے، تیرے محبوب دے سہرے ڳمدے، دیوانہ ہے، ایندے ٻچے کوں، گھراݨے کوں آباد رکھ میرا اللہ۔ ایندے علم وچ، ایندے محبت وچ، عشق وچ اضافہ کر میرا اللہ۔ میرا اللہ سائیں، اساݙے سارے جماعت دے ٻچے کوں آباد فرما۔ میرا اللہ سائیں، اساݙے ٹاوری صاحبان کوں آباد فرما، جیڑھے ہزارݨ سائیں دے مرید ہن، جیلانی دے مرید ہن، جنہیں دا گلہ مضبوط ہے، جنہیں دا دھڑوان مضبوط ہے، میرا اللہ سائیں، انہیں کوں آباد فرما۔ اساݙے دوست سڄݨ، اے سوہݨے محبوب دے دیوانے، اے پروانے، اڄ کم دھندے کاروبار چھوڑ تے میرا مولا تیرے محبوب، تیرے یار کوں راضی کرݨ واسطے آئے۔ میرا اللہ توں بھی راضی تھی ونڄ انہیں دے اتے۔ انہیں دیاں جھولیاں اپݨے رحم و کرم نال بھر چھوڑ میرا اللہ۔ تیرے خزانے وچ کمی تے کونی۔ توں مالک ملک ہیں، مالک کائنات ہیں۔ میرا اللہ انہیں کوں شاد آباد رکھ۔ میرا اللہ حلال دی روزی ݙے، حرام کنے بچاویں۔ کہیں دا محتاج نہ کر۔ حضور دی غلامی وچ جیوا، غلامی وچ ماریں۔ ہک واری اتنے تک نہ ماریں، ہک واری سوہݨے دا دیدار کرا۔ مٹھا مٹھا مدینہ ݙکھا، بار بار حاضری نصیب فرما، دعائیں قبول فرما۔ میرا اللہ اساݙے خلیفے کوں بھی آباد فرما۔ اساݙے ڈرائیور صاحب کوں تکلیف ہے، طبیعت سیٹ کونی، اونکوں بھی، اوندے جو تکلیف ہے، اونکوں بھی شفا ݙے۔ اوندے ٻچے کوں بھی آباد فرما۔ عبدالغفار ٹاوری صاحب کوں بھی، اساݙا ڈرائیور ہے، اونکوں آباد فرما۔ ساتھی خلیفے کوں آباد فرما۔ خدمت کریندے، پراݨا خلیفہ ہے، ڈیوٹیاں ݙیندے، میرا اللہ شاد آباد فرما۔ اساݙے حاجی صاحب، اساݙا ولی محمد گاندھی صاحبان، اساݙے پیارے مرید ݙاݙے سائیں دے، انہیں کوں بھی شاد آباد فرما۔ انہیں دے درس مدارس کوں آباد فرما۔ انہیں دے ٻچے کوں آباد فرما۔ میرا اللہ دیوان جیلانی دے گلشن آباد ہووے۔ ایہ ودھدے رہن، پھلدے رہن۔ میرا اللہ اساݙے حاجی صاحب محمد امین سریجہ صاحب بھی دیوانہ ہے، سبحان اللہ۔ پروانہ ہے، میرے آقا دا دیوانہ ہے، میرا اللہ۔ اینکوں بھی آباد فرما، ایندے خدمت غلامی بھی قبول فرما، ایندے ٻچے کوں آباد فرما، میرا اللہ۔ اساݙے اچھا، عامر صاحب، جی ہاں، محمد رمضان صاحب بخشلانی صاحب، انہیں کوں کوئی تکلیف ہے، جو کوئی تکلیف ہے، دور فرما۔ ایں گھرانے تے رحمت فرما، دیوانے ہن، سخی بخش بخشلانی صاحب، اوندے بعد عامر سائیں، محمد عامر بخشلانی صاحب، جیں بابرکت محفل، میرے آقا دے شان دی محفل خرچ کیتے، منائس۔ میرا صدیق اکبر فرمیندے، جیڑھا شخص میرے آقا دا میلاد منیندے، او جنت وچ میں صدیق دے نال ہوسے۔ سبحان اللہ، میرا اللہ، اساں سوہݨے صدیق دے نال رہوں، مدینے والے سائیں دے قدمیں وچ رہوں۔ سوہݨا مدینے والے سائیں دا آسرا، ٻیا کوئی آسرا کائنی۔ نہ عمل تے ناز ہے، نہ عبادت تے ناز ہے، نہ نماز تے ناز ہے، نہ کہیں عمل تے ناز۔ جے ناز ہے تاں مدینے والا سائیں تیݙے اتوں، تیݙے گھرانے دے اتوں، تیݙے ٻچیاں دے اتوں ناز ہے۔ سوہݨا، توں اساݙا آقا ہیں، توں اساݙا سردار ہیں، توں اساݙا مرشد ہیں۔ اللہ کنے کون بچویسی؟ توں بچویسیں، شفا دا مالک توں ہیں، قبر حشر دا ضامن میݙا آقا توں ہیں۔ اساں تیݙا دامن نہ چھوڑیسوں، اساں مر ویسوں، قبر وچ ویسوں، تݙاں وی تیݙے دامن وچ ہتھ ہوسے۔ میݙا سوہݨا، اساݙی پارت دی، اساݙے دوستیں دی، مریدیں دی، خلیفیں دی پارت دی، میں گنہگار دی پارت دی، مدینے دا سائیں، میں تیݙے در دا فقیر ہاں، میں گیت ڳمداں، میݙا اللہ سائیاں دعائیں قبول فرما۔ سارے جی۔ ہاں، طارق بالاچانی صاحب کھڑے ہن، یا جیڑھے جیڑھے میرے دوست، میرے پیارے، اساݙے محمد عظیم صاحب دعوتی مرید ہے، اساݙے جیڑھے ٹاولی صاحبان ہن، سارے کوں آباد، اللہ حسین ٹاولی، جیڑھے جیڑھے ہن، میݙا اللہ سائیاں لال بخش ٹاولی، انہیں کوں وی آباد فرما۔ اساݙے حاجی صاحب دے ولی محمد دیوانہ بندہ درس کھولی ٻیٹھے، جیلانی دا مرید ہے، اینکوں، ایندے ٻچے کوں آباد فرما، کاروبار وچ برکتاں ݙے، قرض مرض دور فرما۔ کیندی والدہ؟ محمد ریاض دی والدہ صاحبہ، اماں ماواں ٹھنڈیاں چھاواں۔ سبحان اللہ، میݙا اللہ سائیاں، اماں دا شفقت دا سایہ ہر کہیں دے اتوں ایہو قائم دائم رکھ۔ اماں کوں وݙی تندرستی ݙے، صحت ݙے، شفا ݙے، حضور دی نعلین دا صدقہ۔ اے ٻچے جیڑھے آئے کھڑے ہن، انہیں دے نیک مقاصد، دل دے مراداں پوریاں فرما۔ بے اولادیں کوں اولاد ݙے، بیماریں کوں شفا ݙے، بے روزگاریں کوں روزگار ݙے، بے گھریں کوں گھر ݙے۔ سیدانی صاحبان، اساݙے مرید حضور بخش، محمد ایوب صاحب، انہیں کوں وی آباد شاد فرما۔ میݙا اللہ سائیاں، سارے اپݨا فرید بخش چتیلا صاحب، محبت والے، ایمان والے مرید ہن، انہیں کوں وی شاد آباد فرما۔ جیڑھے دیوانے ہن غوث پاک سائیں دے، مدینے والے سائیں دے، سارے کوں آباد فرما۔ عاشقیں دا بول بالا فرما۔ میݙا اللہ، بے ادبے کنے بچا، بے ادبے لٹیرے کنے، ایمان دے لٹیرے کنے بچا۔ ادب دی توفیق عطا فرما۔ میݙا اللہ، ایہ دامن نہ چھٹے۔ اساں ہر وقت غلامی کریندے رہوں، سوہݨے دے گیت ڳمدے رہوں۔ میݙا اللہ، دعائیں قبول کر، میں گنہگار دے حال تے وی رحم کر۔ میݙا اللہ۔ اللہم آمین۔ مشتاق صاحب کوں وی آباد فرما۔ میݙا اللہ، دیوانے سارے کوں، ٻچے کوں رنگ لا، مالا مال کر، سارے کوں مٹھا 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 مدینہ ݙکھا۔ بار بار حاضری نصیب فرما۔ حج بیت اللہ دی سعادت نصیب کر۔ خاتمہ ایمان کلمے نال کریں۔ میݙا اللہ، سارے ٻچے کوں رنگ، جماعت کوں رنگ لا۔ سارے ٻچے کوں آباد، اے دیوانے، انہیں کوں آباد فرما۔ خالی نہ کریں میݙا مالک، حضور دی نعلین دا صدقہ، میں گنہگار تے وی رحم کر۔ میݙی حاضری، غلامی، خدمت قبول فرما میݙا اللہ۔ میکوں ٻیا کوئی عمل کونی، تیݙے سوہݨے دی غلامی دا عمل ہے۔ میݙا اللہ، ایں سوہݨے دا صدقہ، پاک گھرانے دا صدقہ، میݙے پاک گھر میکوں تندرستی ݙے، صحت ݙے، شفا ݙے، ݙاݙے سائیں والا مشن عطا کر، ݙاݙے سائیں والی غلامی نصیب فرما، ہزاران سائیں والا فیض نصیب فرما، مختیاران سائیں دی گادی کوں آباد فرما، ہزاران سائیں دی گدی کوں آباد فرما، حویلی کوں آباد فرما، پاکیں کوں آباد فرما، میݙے بھراویں کوں آباد فرما، تندرستی ݙے اللہ سائیں کوں، میکوں تندرستی ݙے میݙا اللہ، میݙا اللہ حویلی کوں آباد فرما۔ ایہو فیض جاری ہووے۔ تساں اساݙے واسطے دعا فرماؤ، اساں تہاݙے واسطے دعا فرماؤ۔ دعا کرو، ایہو جیلانی، اے دروازے آباد ہووے، ایہو در آباد ہے تے تساں آباد ہو۔ میݙا اللہ، یا الٰہی دکھا دے مدینہ کیسی بستی ہے، جہاں دن رات تمہاری رحمتیں برستی ہیں۔ یا الٰہی وہ دن آئے کہ مدینے کو جائیں ہم، خاک در رسول کا آنکھوں میں سرمہ لگائیں ہم۔ یا الٰہی ایمان پہ دے موت مدینے کی گلی میں، مدفن ہمارا محبوب کے قدموں میں بنا دے۔ الٰہی مدینہ مقام ہو جائے، در رسول پہ قصہ تمام ہو جائے۔ وقال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم عليه۔ جب دمِ واپسی ہو، لب پر لا الہ الا اللہ، سامنے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ ساری جماعت کوں اب جیں میلاد منائے، سارے کوں میلاد اور آقا دی آمد دا لکھ مبارک ہو۔ تمام دوست ٻہہ ونڄو۔